من چہ دیوان ءَ پہلی لوٹاں، منا چونا پرچی گون نے، کاگد گون نے، ما زیت وتی تران ءَ ہلاس کناں۔ ملا کمالان کہ اے عہد ءِ مستریں نام ایں بلوچی میوزک ءِ تہا۔ من تہنا دو گپ آئی ءِ بارہ ءَ جناں کہ ما ملا کمالان ءِ گوشدارگ و آئی ءِ نبشتہ کنگ ءَ چہ پد اے تجربہ ءَ کہ من گوستگاں، یکے و اے کہ ملا کمالان ہما پہلوان ایں کہ آئی ءَ یک عہدے و وتی نام ءَ کتا، بلے آئی ءَ ہمے زیمر ءِ طرز یا ہمے گوشگ ءِ طرز کہ کمالان ءِ وڑ ءَ گوشگ بی، تو اے طرز ءَ کہ استیں ہر پہلوانے گوشگ ءَ بہ بی، عام مہلوک یا لس مردم یا عام مردمے ءَ اشکوں تو آ ہمے گوشی کمالان ایں۔ آ توری دگہ پہلوانے بہ بی۔ تو منی ہیال ءَ کمالان ءِ نمیرانی ءَ اے باز مزنیں گپے۔ و دومی کمالان کہ استیں ہما پہلوانے کہ ما دراہیں پہلوانانی شعر جمع کتگاں۔ منی ہیال ءَ کمالان ءَ ہمینچو شعر یات بیتا کہ دراہیں پہلوانانی، اے پہلوان کہ انی ریکارڈ ءَ موجود ءَ بیت کا، ریکارڈ ءَ ساری ءَ چہ پہلوانے بیتا، اینچو شعر یات بیتا، بلے اے دراہینانی شعراں یک نیمگے ءَ بکن، کمالان ءِ شعر چریشاں درستاں گیشتراں۔ و گڈسرا ما شمئے وہد ءَ نزیراں، ما شمئے دراہیں کسے مہلوک ءِ منتواراں کہ شما اے دیوان ءَ اتکگئے و دیوان ءَ گوشدارگا ئے، انگا ہم بنندئے، پرچا کہ مئے دیوان ءِ ہما کہ اصلی رنگیں زیمریں پہلوان کہ نشتگاں شعر گوشاں، تو آہاں ہم کسے گوش بدارے، انچو کہ دیوان ءِ اے بہر شما گوش داشت۔ تو ما شمئے کسیں دراہیں مہلوک ءِ نندوکیں مردمانی منتواراں، پرچا کہ اے دیوان ءِ جمینگا، ایشی سمبہینگا شمئے مزنیں دستے۔ دومی کسیں RCDC ءَ کہ جاگہ مارا داتا و ما ادا کسیں دیوان ءَ کنگا ایں۔ تو و دومی کسیں اے دیوان ءَ کہ ما ادا RCDC ءَ کنگا ایں، تو اے ادارہ ہر وہدا کسیں ایشی پلیٹ فارم ءَ ما کسیں ادا آئی ہمراہی ءَ دیوان کنیں و واجہانی منتواریں کہ کسیں آہاں مارا ہمراہداری کتا۔ و ادا ما ہاسیں منتے واجہ میر حمل کلمتی صاحب ءِ گرگ لوٹاں کہ آ ما ہما وہدی کہ ادارہ جوڑ کتا، چرائی ءَ پاد کسیں مئے محکمیں باسکیں، ہر وہدا کسیں مئے ہمراہیں۔ و انی کسیں ادارہ ءَ شمارا حال دئیگ لوٹیں کہ مئے ادارہ کسیں سالانہ 25 لکھ کلدار ءِ گرانٹے ہم رستا کہ اے کسیں جہد و جپا واجہ میر حمل کلمتی صاحب بیتگاں۔ کوئٹہ کہ ما بیتگاں، ما واجہ شمس الحق، واجہ داؤد، دگہ مئے سنگت، تو واجہ میر حمل ہمے پیما مئے ہمراہ بیتا، ہر وہدا کہ ما گوشتا کسیں مئے گوما اتکا، تو ما ہمے سرپد بیتگیں کہ کسیں آ مئے MPA و نمائندہ وتی جاگہ، بلکہ مئے ادارہ ءِ ہم مردمیں۔ مئے ادارہ ءِ کسے ہمراہ ایں۔ تو ما واجہ میر حمل کلمتی ءِ منتواراں کہ انی ہم دیوان ءَ اتکا ساڑی ایں و آئی ءَ کسیں گوں مارا ہمراہداری کتا۔ ما واجہ ءَ چہ یک کسانیں دزبندی انگا ہم کناں کہ مئے ادارہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی کہ وڑیں دیوان و مراگہ برجم دارگیں، اگاں مارا جاگہے بہ بی تو ما کسیں شرتریں رنگے ءَ کار کت کنیں۔ تو گوادر ءِ تہا اگاں مارا کسیں زمین ءِ مسئلہ حل بکاں یا زمین ءِ ٹکرے کسیں ادارہ ءَ بدا تو آئی ءِ تہا ما کسیں وتی آفیس ءَ بلڈنگے جوڑ کنیں تو منی ہیال ءَ ما شرتریں رنگے ءَ کار کت کنیں۔ و ما شمئے دیوان ءِ بہر زوروکیں دراہیں واجہانی منتواراں و شمئے زیادہ وہد نزیراں۔ سلامت بات۔